മഹബൂബ് വാഴും സന്നിധി മുഖദാവിൽ കണ്ടിടുവാൻ കൊതി മന്നാനെനിക്കേകാവിധി മണ്ണിൽ എനിക്കിനി അതു മതി ഇഷ്ഖ റസൂലല്ലാ നൂറെ ഹബീബല്ലാ ഇഷ്ഖ റസൂലല്ലാ നൂറെ ഹബീബല്ലാ മഹബൂബ് വാഴും സന്നിധി മുഖദാവിൽ കണ്ടിടുവാൻ കൊതി മഹബൂബ് വാഴും സന്നിധി മുഖദാവിൽ കണ്ടിടുവാൻ കൊതി മന്നാനെനിക്കേകാവിധി മണ്ണിൽ എനിക്കിനി അതു മതി ഇഷ്ഖ റസൂലല്ലാ നൂറെ ഹബീബല്ലാ ഇഷ്ഖ റസൂലല്ലാ നൂറെ ഹബീബല്ലാ അമൃതമാതിരു ജീവിതം അതിൽ പതിരു തിരയൽ പരാജിതം അലിഫിലണയും പൂരണം ഇരുലോകം പടപ്പിനു കാരണം അമൃതമാതിരു ജീവിതം അതിൽ പതിരു തിരയൽ പരാജിതം അലിഫിലണയും പൂരണം ഇരുലോകം പടപ്പിനു കാരണം അഖിലമഴകിൻ സംഗമം അകം നിറയെ അറിവിൻ കുങ്കുമം അഖിലമഴകിൻ സംഗമം അകം നിറയെ അറിവിൻ കുങ്കുമം ഹൃദയമലിവിൻ സാഗരം അറിഞ്ഞോരിൽ അഭയമദായ്ക്കരം സൊല്ലുയാലി സൊല്ലുവാലി സൊല്ലുവാലി النبي صلوا على النبي صلوا على خير النبي നോവേദിനും പരിഹാരമായി കണലായ കേദാരം നിറവെന്നിലാമഴകാമുഖം നേരിൻ്റെ അവതാരം ഇഷ്ഖ റസൂലല്ലാ നൂറെ ഹബീബല്ലാ ഇഷ്ഖ റസൂലല്ലാ മുഖദാവിൽ കണ്ടിടുവാൻ കൊതി മന്നാനെനിക്കേകാവിധി മണ്ണിൽ എനിക്കിനി അതു മതി ഇഷ്ഖ റസൂലല്ലാ നൂറെ ഹബീബല്ലാ ഇഷ്ഖ റസൂലല്ലാ നൂറെ ഹബീബല്ലാ അദബിൽ അലിയണം നൂറിനെ അതിൻ കതിരിൽ നുകരണം ഖൈറിനെ കഴുകി മനസ്സിൻ ചേറിനെ കാണേണമാതിരു പ്രാണനെ അദബിൽ അലിയണം നൂറിനെ അതിൻ കതിരിൽ നുകരണം ഖൈറിനെ കഴുകി മനസ്സിൻ ചേറിനെ കാണേണമാതിരു പ്രാണനെ ജഗമിനൊളിയാം താരകം ജയമാർഗമൊഴുകിയ ജാലകം ജഗമിനൊളിയാം താരകം ജയമാർഗമൊഴുകിയ ജാലകം ജനനവജമാൻ പുളകിതം ജന്നാത്തിവർക്ക് സമർപ്പിതം സൊല്ലുവാലി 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 സുരലോകമതി പതി സൈതി സുഖമേറിടുന്ന വഴി സന്മാർഗമേ മോഹം മതി ൂബ് വാഴും സന്നി
ഭീതി ഭൂഗതാവിൽ കണ്ടിടുവാൻ കൊതി വന്നാനെനിക്കേ ഭാവിധി മണ്ണില്ലെനിക്കിനി അത് മതി നൂറെ ഹബീബല്ല ഇഷ്ക റസൂലല്ല നൂറെ ഹബീബല്ല ലോക നേതാവിൻ മദീനയിലൊന്ന് പോകുന്നുണ്ട് ഞാൻ ലോകമിൽ ഞാൻ ഏറ്റുവാങ്ങിയ സങ്കടങ്ങൾ പറയുവാൻ ലോക ഗുരു നബി തങ്ങളോടൻ പാപമേറ്റു പറഞ്ഞിടാൻ ലോകമിൽ ഞാനുള്ള നാളിന് തിങ്കളെന്നെ പോറ്റിടാൻ തിങ്കളെന്നെ പോറ്റിടാൻ മധുരമൊഴി മിക ശോഭിതം മനമിൽ നിറഞ്ഞത് പുണരണം മഹിതമാതിരു ജീവിതം മനമിൽ നിറഞ്ഞു തിളങ്ങണം ലോക നേതാവിൻ മദീനയിലൊന്ന് പോകുന്നുണ്ട് ഞാൻ ലോകമിൽ ഞാൻ ഏറ്റുവാങ്ങിയ സങ്കടങ്ങൾ പറയുവാൻ തിരുമദീന സിയാറത്തിനായി പലരും പോകുന്നുണ്ട് തിരു ഹബീബ് വിളിച്ചു കണ്ടോടുന്നതും ഞാൻ കണ്ടു തുരു തുരാ സ്വലവാത്ത് ചൊല്ലിയ പാവമാണവർ പണ്ട് തരുളരായ ഹബീബരുടുവിൽ പൂർണ്ണ സ്നേഹമിലാണ്ട് ഇവനും ഒന്നാ ത്വൈബ മണ്ണിലണഞ്ഞിടേണം ിയെഴുതിയ വരികളവിടമിൽ പാടിക്കരയാൻ തന്നെ ഇഹ പരം സുഖമരുളിടുന്നോനാകണം ഞാൻ പിന്നെ ഇനിയും തടയരുതെന്നെ ലോക നേതാവിൽ മദീനയിലൊന്ന് പോകുന്നുണ്ട് ഞാൻ ലോകമിൽ ഞാൻ ഏറ്റുവാങ്ങിയ സങ്കടങ്ങൾ പറയുവാൻ പരിമളം വീശുന്ന രീഹ് മദീനയിൽ നിന്നൊന്ന് പതികനെ തഴുകാൻ വിടാമോ തിങ്കളോടൂരന്ന് പതിവിൽ ഞാനാ പൂബത്തുൽ ഖദ്റാവിൽ ചോടെ വരുന്ന പരിചയം നേടാൻ നുണഞ്ഞ് മദ്ഹുകൾ പാടുന്ന് പലരും അവിടെ വരുന്ന നേരം കോടിയരികിൽ ചെന്ന് പവിലമോടൻ്റെ സലാമും പറയുവാനായി ചൊന്ന് പ്രഭ തരുന്ന തൊയ്ബയിൽ ജസദടയുവാൻ വിമ്പുന്ന പരിഭവം പടരുന്ന് ലോക നേതാവിൻ മദീനയിലൊന്ന് പോകുന്നുണ്ട് ഞാൻ ലോകമിൽ ഞാൻ ഏറ്റുവാങ്ങിയ സങ്കടങ്ങൾ പറയുവാൻ ലോക ഗുരു നബി തങ്ങളോടൻ പാപമേറ്റു പറഞ്ഞിടാ തിരുനബി തങ്ങളോട് പാപമേറ്റു പറഞ്ഞിടാൻ ലോകമിൽ ഞാനുള്ള നാളിന് തിങ്കളെന്നെ പോറ്റിടാൻ മധുരമൊഴി മിക ശോഭിതം മനമിൽ നിറഞ്ഞു തിളങ്ങണം
അഹിതമാതിരു ജീവിതം മരണം വരെ അത് പുണരണം ലോകനേതാവിൻമദീനയിലൊന്ന് പോകുന്നുണ്ട് ഞാൻ ലോകമിൽ ഞാൻ ഏറ്റുവാങ്ങിയ സങ്കടങ്ങൾ പറയുവാൻ إلى حضرة روح نبينا وشفيعنا محمد المصطفى صلى الله عليه وسلم وإلى حضرة إمامنا البوسيري رضي الله عنه الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه أهلا وسهلا بالنبي أهلا وسهلا بالنبي أهلا وسهلا بالنبي خير الأنام عربي أهلا وسهلا بالنبي الله أهلا وسهلا بالنبي يا رب أهلا وسهلا بالنبي خير الأنام عربي يا روضة في حلظة والعفو عما قد مضى يا روضة في حلظة الله والعفو عما قد مضى فيها النبي المرتضى خير الأنام عربي أهلا وسهلا بالنبي أهلا أهلا وسهلا بالنبي يا رب أهلا وسهلا بالنبي خير الأنام عربي صليت نحو القبلتين جد الحسن وكذا الحسين صليت نحو القبلتين جد الحسن وكذا الحسين وزلت عنا كل شيء أنت النبي العربي أهلا وسهلا بالنبي الله أهلا وسهلا بالنبي يا رب أهلا وسهلا بالنبي خير الأنام عربي يا زوار المدينة صلوا على نبينا يا زوار المدينة صلوا على نبينا صاحب القبة الخضر أحمد طه نبينا صاحب القبة الخضر أحمد طه نبينا يا زوار المدينة مدينة صلوا على نبينا يا زوار المدينة مدينة صلوا على نبينا صاحب القبة الخضر أحمد طه نبينا صاحب القبة الخضر أحمد طه نبينا فاستأذن قبل الدخول وقل يا خير الرسول واستأذن قبل الدخول وقل يا خير الرسول أيها
وأوفي وتصدق علينا يا زوار المدينة. مدينة صلوا على نبينا يا زوار المدينة. صلوا على نبينا صاحب القبة الخضراء أحمد طه نبينا. صاحب القبة الخضراء أحمد طه نبينا. فاستنشق هذا طه واذكر حال صحابة. واستنشق هذا طه واذكر حال صحابة. خاضع رأسا تخشع هذا نور نبينا يا زوار المدينة. صلوا على نبينا يا زوار المدينة. صلوا على نبينا صاحب القبة الخضراء أحمد طه نبينا. صاحب القبة الخضراء أحمد طه نبينا. خير البرية نظر إلي ما أنت إلا كنز العطية. خير البرية نظر إلي ما أنت إلا كنز العطية. يا بحر فضلي بات جعدي. يا بحر فضلي بات جعدي. جد لي بوسلي قبل البانية. خير البانية نظر إلي ما أنت إلا كنز العطية. خير البرية نظر إلي ما أنت إلا كنز العطية. مدد يا نبي مدد مدد يا نبي مدد يا نبي مدد الله مدد يا نبي. يا مبعوث فينا نورت المدينة. يا مبعوث فينا نورت المدينة. جئت بالهناية والأمر تدا. مدد يا نبي مدد الله مدد يا نبي مدد يا نبي مدد مدد يا نبي. يا خير البرايا ومبتدى الحكاية. يا خير البرايا ومبتدى الحكاية. أحضرت الهداية ومحل بالرضا. مدد يا نبي مدد الله مدد يا نبي مدد يا نبي مدد مدد يا نبي. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد
صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم آلنا وجه رسولي بخديجة والبتولي آلنا وجه رسولي بخديجة والبتولي وبني زهر الفحولي رب عجل بالحجاب صلى الله على محمد صلى الله عليه وسلم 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 اللهم صل وسلم وبارك عليه الحمد لله منشئ الخلق من عدم ثم الصلاة على المختار في القدم آمن تذكري جمعان بذي سلم ما زجت دمعا جرى من مقلاة بدم أم غبت ريح من تلقاء كاظمة وأومال البرق في والماء من إلم فما لعينيك إن قلت كفو فهمتا وما لقلبك إن قلت استفق يهمي أيحسب صب أن الحب منكتم ما بين منسجم منه ومعترم ما أثبت الوجد خاطي عبرات وضمانا مثل البهار على خديك والعنم فكيف تنكر حبا بعد ما شهدت به عليك عضو الدمع وسقمي لولا الغابة لم تريق دمعا على طللي ولا أرق تالي ذكر الباني والعالمي نعم سرى طيف من أهوى فأرطاني والحب يعتري اللذات بالآلام يا لائمي في الغبال عذري معذرة مني إليك ولو أنصفت لم تلومي عادتك حالي يا لا سري بمستهترين عن الغشاة ولا تائب منحسيم محلتني النصح لكن لست أسمعه إن المحب عني عذالي في صمامي إني
اتهم تناسي الشيب في عذالي والشيب أبعد في نصح عن التغام تلمولا يا صليب ساب إم دائما أبدا الله على حبيبك خاي بالخلق كلهم فإن أمارتي بسوء ما أعمت من جهلها بنبي بالشيب والهرم ولا أعدت من الفعل الجميل قرا ضيف ألم برأسي غير محتشم لو كنت أعلم ما هو بطيره قدمت سيرا بدا لي منه بكتمي ظل بردي جماح من غباياتها وما يرد جماح الخيل باللجم فلا ترم بالمعاس في كسرى شغبتها إن طاع ما يقى في شهبة الناهم النفس كطفل تهمله شبع على حب رلع وإن تفطمه يوم فاطم فاصرف غابا غابا حذر أن توليه إن الهوى ما تبى لا يسمي أو يسمي وراعيها وهي في الأعمال سائمة وإن هي استحلتي مرعى فلا تسيمي كم حسنة لذات للمرء قاتلة من حيث لم يدري أنا ثم في دسامي وخشى دسائس من جوع ومن شبع فرب مخمصاتي شر من التخمي فاستفرغ دمع من عين قادم تلأب من المحارم باب زمحم يتندم وخالف النفس باب شيطان وعسيهما وإنهما ما حلا كالنصح فتهم بلا تطع منهما خصما بلا حكما فأنت تعرف كيد الخصم والحكم أستغفر الله من قول بلا عمل لقد نسبت به نسلا لذي أقومي أمرتك الخير لكن ما أتمرت به وما استقمت فما قولي لك سقيمي فلا تزوجت قبل الموت نافلة ولم أصلي سوى فرض ولم أصوم جل مولا يا صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ظلمت سنة من
أحيى الله لا ما إلم أن استهبت قدمه الرامي ورامي وشد من سغب أحشاءه بطبا تحت الحجارة كشحا مترافا آدمي ضربته الجباب للشم من ذهب عن نفسه فأراها أيام شبابي فأكدت زهده فيها ضرورته إن الضرورة لا تعدو على العصام كيف تدعو إلى دنيا ضرورة من لولاه لم تخرجي دنيا من العدم جل مولايا صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين طيب الفارقين من قرب ومن عجم نبي الأمير ناهي فلا أحد أبر في قولي لا منه ولا نعمي هو الحبيب الذي هو الحبيب الذي ترجى شفاعته بكل هول من الأهوال مقتحم داعيم لله فالمستمسك نبيه مستمسك نبي حبل غير مفاسم بفاق النبيين في خلق وفي خلق ولم يدانه في علم ولا كرم وكلهم من رسول الله ملتمس ظرفا من البحر او رشفا من الديم وواقف لا لديه عند حده من نقطات العلم او من شكلات الحكم فهو الذي تم معناه بصورته ثم اصطفاه حبيب بريء النسب منزه عن شريك في محاسنه فجوهر الحسن فيه غير منقسم فعما دعته النصارى في نبيهم واحكم بما شئت مدحا فيه واحتكم فانسب الى ذاته ما شئت من شرف منسب الى قدره ما شئت من عظام وان فضل رسول الله ليس له حد فيعرب عنه ناطق بفمي لو نسبت قدره حياته عظما أحيا اسمه حين يدعى داريس الرمام لم يمتحن النبي ما تعي العقول به حرصا علينا فلا ترتب ما لم نهي به أعيا الورى
فهم معناه فليس يرى للقرب والبعد فيه غير مفاخم كالشمس تظهر للعينين من بعد صغيرة وتبكي الطرف من أمام المولى يا صليب سالم دائما أبدا على حبيبك خاي للخلق كلهم وكيف يدرك في دنيا حقيقته قوم يا منتسى لو عنه بالحلم فمبلغ العلم فيه أنه بشر وأنه خير خلق الله كلهم وأنه خير خلق الله كلهم وأنه خير خلق الله كلهم وكل هاي هتاب رسل الكرام بها فإنما اتصل من نوره بهم فإنه شمس فضل هم كبكيبها يظهرنا أنبارها للناس في الظلم أكرم بخلق نبي إنزانه خلق بالحسن مشتمل بالبشر متسم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كالزهر في طرف والبدر في شرف والبحر في كرم والدهر في همم كأنه وهو فرد في جلالته في عسكر حين تلقاه وفي حشم كأنما اللؤلؤ المكنون في صدف من معدن منطق منه ومبتسم لا طيب يعدل طربا وما أعظمه طوبى لمنتشق منه وملتثم جل مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أبانا مولدهم عمتي بعنصره يا طيب مبتدئ منه ومختتم يوم تفرس فيه الفرس أنهم قد أنذروا بحلو للبؤس والنقم بابا تائبانك سرا وهو من صادع كشمل أصحابك سرا غير ملتائم والنار خميدة الأنفاس من آسفين عليه والنهر صاه العين من سادم مولاي صلي وسلم دائما
أبدا على حبيبك خير الخلق كلهم أسى أسى بدان غلط بحيرتها فرد بريدها بالغيظ حين ضمي فأنا بالنار ما بالماء من بلالي حزنا وبالماء ما بالنار من ضرمي والجن تهتف بال أنبار ساطعة والحق يظهر من عين ومن كلم عموما صم إعلان البشائر لم تسمع بابريقة انذار لم تشامي جل مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير خلق كلهم من بعد ما أخبار الأقباب كاهنه بأن دينهم المعبد لم يقبي ما بعد ما عاينوا في اللفظ من شهبي منقلات وفق ما في الأرض من صنبي حتى غدا عن طريق الوحي منهزمون من الشياطين يقفوا يسرى منهزمين كأنهم هرب الأبطال أبرهة بالحصام راح تيهرمي نبذا به بعد تسبيح ببطنهما نبذ المسبحين أحشاء ملتقمي مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم جاءت لي دعوته الأشجار ساجدة تمشي إليه على ساق بلا قدم كأن ما سطر سطرا لما كتب فروعها من بعد الخطيب اللقم مثل الغمامة أم نسارة سائرة باقيه هرب في سل الحاجر حمي أقسمت بالقمر المنشق إن له من قلبه نسبة مبرورة القسم فما حاب الغار من خير ومن كرم وكل طرف من الكفار عنه عمل فالصدق في الغريب صدق لم يرم وهم يقولون ما بالغريب من أرم ظن الحمام ظن العنكبوت أعلى خير البرية لم تنسج ولم تحمي بقاية الله أغنت عم معفتي من الدرع ضاع عالم من الأتم ما سامني دهر ظيما ما استجرت به إلا
الياباني توتي دارا منه لم يغمي جل مولايا صلي وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم قال التمست غينا دارين من يده إلا استلمت الندى من خير مستلم لا تنكر المحيا من رؤياه إن له قلبا إذا نامت العينان لم ينم وذاك حين بلغ من نبوته فليس ينكر فيه حال محتلم تبارك الله ما وحي بمكتسب الله قال نبي على غيب بمتهم كم أبرعت باسيبا باللمس راحته الله وأطلقت قريبا من ربقة اللمم وأحيت سنة شهباء دعوته حتى حكت غرته في معسور الدهم بعريض جاد أخي القلب طاح بها سيبا من اليم أو سيلا من العرم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا الله اغفر لنا ما مضى يا واسع الكرم جل مولاي صلي وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم يا خير من يما من عفونا ساحته سعي ما فوق مطور بالأينق الرسم فمن هو الآية الكبرى لمعتبرين ومن هو النعمة والما لمغتنم سريت من حرمين ليلا إلى حرمين وما سار البدر في تاج من اللولم وبنت ترقى إلى أن نلت منزلة أبي قوسين لا أدرك ولم ترمي وقدمتك جميع الأنبياء بها الرسل تقديم مخدوم على خدمي وأنت تخترق سبع طباق به موكب كنت فيه صاحب العالمين حتى إذا لم تدع شأبا لمستبقين من الدنو ولا أرقى لمستنيمين غفلت كل مقام بالإضافة نوديت برفع مثل المفرد العالمي كيما تفوز بمسل أي مستتر عن العيون باسل أي مكتتم مولاي
صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فحزت كل فخار إن غير مشتركين وحزت كل مقام إن غير مزدحمين فجل مقدار ما ظليت من رتبين وعز إدراك ما ليت من نعمي بشرى لنا معشر الإسلام إن لنا من العناية ركنا غير منهدمين لما دعا الله داعينا لطاعته بأكرم رسلكم أكرم الأمم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم رعت قلوب العيدا أنباء بعثته كنبأة أجفلت غفلا من الغنم ما زال يلقاهم في كل معترك حتى حكوا بالقناة احمن على ظلمي بدل الفيرة رفاقا يغبطون به أشلاء شالت سماعا يقباني بالرخمي نوم سر بدر وصل روح دم فصول حتفي له أدهى من المخبي المسدين البيض حب كم بعد ما بردت من العيد كل مصبت من اللمم والكاتبين بسمر الخط ما تركت أقلامهم حرف جسم غير منعدم من شاك سلاح له سيما تميزه فالبرد يمتاز به سيما عن السلام تهدي إليك رياح النسر نشرهم فاتح ساب زهرة في أكمام كل كم كأنهم في ظهور الخيل نبت رضا من شدة الحزن لا من شدة الحزن وارت قلوب العيد من بأسهم فرقا فما تفرق بين البهم والبهم ومن تكن برسول الله نصرته إن تلقاه الأسد في أجامها تجني مالا ترى بيبالي غير منتصر الله به ولا من عدو غير منتصر أمته في حرز ملته الله
كالليث حل مع الأشبال في العجب. كم تدالت كلمات الله من جدل فيه وكم خاصم البرهان من خصم. كفاك بالعلم في الأم معجزتان في الجاهلية وتأديب في اليتم. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا الله واغفر لنا ما مضى يا واسع الكرم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. خدمته بمديح أستقيل به ذنوب عمر مضى في الشعر والخدم. إذ قل داني ما تخشى عواقبه كأنني بهما هدي من النعم. قطعت غير السبا في الحالتين وما حصلت إلا على الأعصاب والندم. فيا خسارة نفس في تجارتها لم تشتري دين بالدنيا ولم تسمي. ومن يبيع آجلا منه بعاجله يبي الله الغبن في بيع وفي سلم. إن آتي ذنبا فما عهدي بمنتقلي من النبي ولا حبلي بمنصرمي. فإنني ذمة منه بتسبياتي محمدا وهو أوفى الخلق بالنمام. إن لم يكن في معاد آخذا بيدي فضلا وإلا فقل يا زلة القدر. حشاه أن يحرم رادي مكارمه أو يرجيع الجار منه غير محترم. ومنذ ألزمت وفكاري مدائحه وجدته لي خلاص خير ملتزم. ولن يفوت الغنى منه يدا قريبات. إن الحياة ينبت الأزهار في الأكام. ولم أريد زهرة دنيا التي قطعت وفات يدا زهير بما أثنى على حريبي. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا اغفر لنا ما مضى يا واسع الكرم. مولاي صلي وسلم
دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا أكرم الخلق ما لي من ألوذ بهم سواك عند حلول الحديث العميم. ولن يضيق رسول الله جاه كبير إذا الكريم تجلى باسم منتقيم. فإن من جودك دنيا وضارتها ومن علومك علم اللوح والقلم. يا نفس لا تقنطي من زلة عظمت إن الكبائر في الغفران كالأمام. لعل رحمة ربي حين يقسمها تأتي على حسب العصيان في القسام. يا ربي واجعل رجائي غير منعكس لديك واجعل حسابي غير منخرم. بل تف بعبدك في دارين إن له صبرا متى تدعوه الأغبال يا هزيمي. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. وإذن لصاحب الصلاة منك دائمة على النبي اليوم منسجم. والآل وصحبي ثم التابعين لهم أهلي التقى والنقى والحلم والكرم. مر الناحات عذاب تلباني ريح صبا وأطرب العيسى حد العيس بالنغم. ثم ديضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم. سعد سعيد زبير طلحة وأبي عبيدة وابن عوف العشير الكرم. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. جل جلال الله جي من المحترم الله جننا من قدرة الله جني تشال مارانا ملا. جل جلال الله جي من المحترم الله جننا من قدرة
കുതിരത്തല്ലേ ജനിച്ചാൽ മരണമില്ലേ ഒരുപാട് അമ്പിയാക്കൾ അതിലേറെ ഔലിയാക്കൾ ഒരുപാട് അമ്പിയാക്കൾ അതിലേറെ ഔലിയാക്കൾ അവരെല്ലാം മൗത്തായില്ലേ ഹായം കബറിലല്ലേ ജല്ല ജലാലല്ലാ ജയ നിന്നിൽ മാത്രമല്ലാ ജനനം നിൻ കുദ്രത്തല്ലേ ജനിച്ചാൽ മരണമില്ലേ ഇന്നലെ ജീവിതത്തിൽ ഇന്ന് നീ പള്ളി കാട്ടിൽ ഇന്നലെ ജീവിതത്തിൽ ഇന്ന് നീ പള്ളി കാട്ടിൽ നാളെ മഹ്ഷറയിൽ നാഥന്റെ ജയിലറയിൽ ജല്ല ജലാലല്ലാ ജയ നിന്നിൽ മാത്രമല്ലാ ജനനം നിൻ കുദ്രത്തല്ലേ ജനിച്ചാൽ മരണമില്ലേ